Silav qutabiyên hêja hêvîdarim hîn hemî baş bin. Eger Xwedê hez ketin di evê vîdeoyê de em dê behsê ewan qisma kein yan ewan masrofata kein ku evê dikevne di nav lîsta têçûan de yan jî di keşf et tekalîf de ka ew lîsta em amade dikein. Berî vîdeoya berî nûke me amaje lîsta tekalîfa kir yanî keşf et tekalîfa kir yan jî lîsta têçûna kir ka çi ne ka hedefa wê çi ye. Bo çi em amade dikein, erê girîngiya wê bo çi em amade dikein, me ew xir behs kir. Eger Xwedê hez ketin em dê di vê vîdeoyê de behsê eqsamê ewan tekalîfa kein ku ev ê dikevne an jî dê behsê ewan tekalîfa kein ev ê ku çine di evê lîstê de yanî di vê keşfê de. Ewil êk xala êkê mewad mubaşire. Mewad mubaşire yanî em bêjinê direct materials. Ev mewade, mewad mubaşire, ew mewad in ku mubaşir, muteelliq yan elaqeta hey bi wî întacî ve yan wî berhemî ve ev ê em amade dikin. Bo nimûne, eger em bihên bêjinê em dê iPhonekê çêkein, telefonekê çêkein, mewadê me yê mubaşir ser vê telefonê yan ser vê iPhonê bo mîsal şaşe ye. Eger şaşe nebît aya dê ev ev munteceyê dirist bît? Nexêr yê dirist nabîtin. Vêca lewanê em dê ewil behsê mewad mubaşire kein, dê tarîfekê deynê, her wesa dê behsê girîngiya evî mewadî kein ku heta em şên evî berhemî pê dirist bikein û hedefa me ji hesabkirina evî mewadî di vê lîsta têçûan de ka çi ye. Li destpêkê tarîf. المواد مباشرة هي مواد التي تدخل مباشرة في تصنيع المنتج ويمكن قياسها وربطها بسهولة بكل وحدة الإنتاج، ربطها بسهولة بكل وحدة الإنتاج. أو موادنا أبد مباشر علاقات بهي درست كرنا أو برهمي به. تمام؟ فيت أم في باش بزانين كو مواد مباشر أو مواد يعني أو مصروفات كو أمشين مواد كي بيبكرين كو علاقات مباشر هبيتم گریدان یا بی برهمی به. وکی وکی ام برهمی بینین ام زانین كو اوه متشاشه یا هاتیه کرین بو هر وحده که انتاجی. گرینگیا اوان مواد چیه؟ تمثل جزءا كبيرا من تكلفة المنتج. يعني جزء مازن یه مصاريفا كو المواد مباشرة چیتن، يعني ام بيجني الدايركت ماتريال چیتن او چه تشته كو گلک تکالیف السرما يعني تکالیف و انتاج السرما گرانت کردن او مواد مباشرة. بو نمونه حتی ام لاپتاپ اگه چه دیگه ام پی تی وی شاشه کنه، ام پی تی وی کور کنه، ام پی تی وی کیبورد کنه، اوه همی شاشه و کور و کیبورد همید بنا مواد مباشرة. اوه او تکالیفن اوش کش همیا پتر کو ام بیجنه سعرا في منتج ما في برهمي ما جرانت كذا تؤثر مباشرة على جودة منتج. أو هر وصا تأثيرك مباشر هي سر كواليتي أفي برهمي كو أم درست كي تؤثر خلاص يبجد تؤثر على تسعير المنتج. هر وصا أف مواد مباشرة تأثير السر سرعة منتجمات قد برهمي قد آیا اف برهم اگر ام بین هندک مواد مباشره باش کرین کوالیتی که باش کرین و ام بین وی برهمی پی درست بکین الوی حالتی او دی تأثیر السعر برهمی مکردن. اگر ام بین بو مثال شاشه که دیف کوالیتی که باش کرین به سعرا ایوم برهمی ما گران بیدن. اگر ام بین بو لاپتاپ اگه بو نمونه شاشه که باش کرین کوالیتی که باش کرین او دی تأثیر چه کردن؟ دی تأثیر السعر لاپتاپی کردن. هدفش حساب کرنا مواد مباشر لیستا تیچوان دا چیه؟ بو هدف آمد چیه؟ بو چی ام مواد مباشر اجی حسابت کن دوی لیسته دا؟ بو چی ام مواد مباشر تاوینه دوی لیسته دا؟ ام بیش نگو کشف تکالیف دا. تحدید کمیت مواد مستخدمه دا امشین بو ما دیار کرد بو ما تحدید کردن که چند مواد الاوی انتاجی چونه الاوی ما برهمی چونه و تقلیل الهدر یعنی کم کرنا کو ام بیجنیم اف هدر یا دیاره کو بمثال کو پتر ام بیجنیم مواد ما هدر نچیتن. تمام امشین هندیش ما بیتن مواد خو کمتر صرف بکن. اگر اف لیسته چه بو و اف لیسته ما درست کرد امشین اویجی دیار بکن. الفيري. Gelê qutabiyan me muadileka hey heta em bişên mewad mubaşire mustexdime bikar bînîn. Wekî ya diyar di vê lîstê de dê me çendîn muadile hebin, dê çendîn hawkêşe me hebin ku em bişîn evê lîstê amade bikin. Muadila ewil yan hawkêşa ewil em dê çawa şên mewad mubaşir evê têne bikar înan hesab kin. Mewad mubaşir mustexdeme yanî ew mewadê hatîne bikar înan dê çawa şên hesab kin. Me hawkêşeyeka heye bîjin mexzon ewil min demîn mewad. Yanî ew ê sala çûyî ka çi mewad me maye هي خاطيت الصالة ده ام بيجنوي مخزون اول مدة من المواد زايدا صافي مشتريات كباي چند جيم او مواد كريه زايدا مصاريف شراء حتى ام شين اوي مواد كرين ما مصاريف شراء تايم مثال احتمال مصاريف نقل الشراء سر ما بيتن وحتى دمائيم افادي چه ليتن افا جي دي زايد بيتن السر اوي مكري و اوي مماي ناقصا مخزون آخر مدة من مواد. ولدم هي صالة ام دي بري خدايني او مواد ما صالة بري نو ماي چند بوه؟ زایدن ما بای چند کریه؟ زایدن ما چند مصارف خلال وکرینه دا کریه؟ ناقصا ام دی مخزون آخر مدت دکن که چند مواد نو که مواد مخزنه با. اوه خرده بو ما چه در کویتن؟ مواد مباشرا مستخدمه. دی دوباره کینه و چکو اوه ایکش هاو کشین گلکت گرنگه پیتویت سر قطابی اوه هاو کشه بزانیتن چکو خالا ایکی یا درست کرنا لیستا تیچوان دا آنجی کشف التکالیف دا ام پیتوی اوه هاو کشینه مخزون اول مدة من المواد كما چند مواد مایه زایدن صافی مشتریات یعنی جی کاما چند بای چند مواد کریه و دی زاید کن گل اوه کم مای. زایدن اگر ما مصاريف شراء كر بيتن بو مثال مصاريف نقل شراء ما كر بيتن ناقصا مخزون آخر مدة من مواد. صافي مشتريات چه درد كويدن اگر ام بهم بري خدينه ما هي مخزون اول مدة من مواد. اگر ام بري خدينه ها كشاخو مواد مباشرة مستخدمة یکسانه بچه تشتی مخزون اول مدة من مواد. یکسانه صافي مشتريات. بس اف صافي مشتريات چه درد كويدن پیتوی سر قطابی بزانیتن که اف صافي مشتريات چه درد كوید ما هاو کشکادی های که ام صافي مشتريات بهترید خین. بیشتر یکسانه مشتريات ناقصا مردودات مشتريات ناقصا خصم مكتسب. بو نمونه که ما باید چند ما کمیه چند کریه باید چند ما کرینه. بو نمونه ام دی شاشه لاپتوپی که اینه نمونه. که ما باید چند شاشه لاپتوپا کرینه. ناقصا مردودات مشتريات. بو مثال اوید که ما زفراندیم بوی کسی که اوه ما جی کرین. ام دی بیجی ما صد شاشه لاپتوپا کرین. بس وان صد شاشه لاپتوپا. بين شاشة يعني حتى ده قطعة افون شاشة. ضررك كاتي نل ديفون مواصفات أنا افيد ماد في هاي. ند باشه كير شو لي منو هين. ام دي بو زفرينين وقتي ام زفرينين ام دي ناقصا مشتريات كين. ناقصا چتش؟ خصم المكتسب. خصم المكتسب يعني أو خصم بو ما اخستي السر كو خصم باي چند بو ما اخستي السر مشتريات أو تشتي مد كريم. المهم گلکا گرنگه کو الدسپیک خالا ایکی ام لیستا تیچوان دا اوان معادله باشه بزانین. اگر خودی هست کرد پشتی هنگی ما چندین نمونه تین ام دی حل کین و هر وصا ام دی اوان نمونه اوید کو از الدم هوا دی پریکا ها کشا حل کین و پشتی هنگی ام شین ات لیستا تیچو اجدا حل کین. ام دين كيفية حساب خطوة بخطوة. ام دي شو حساب كين خطوة بخطوة. بيتفيا سروين و خطوة باشا بزانن. حتى هم بشين ام صافي مشتريات التاريخي نحسب چه؟ الصافي مشتريات. دو نظيف مخزون اول مدة. ما قلت ما هالفيديو قلتي ام دي صافي مشتريات چه تاريخين مشتريات ناقصا مردودات مشتريات ناقصا خصم مكتسب به ام دي چون خطوة بخطوة اوه معادله مواد مباشرة مستخدمة بکار اینین. مواد مباشرة مستخدمة. ایکش وانا دی صافی مشتريات خود دارخین وقتی ما صافي مشتريات خود دارخست دی زایده چه گین؟ مخزون اول مدة. که اف مخزون اوه مموی که ما چه ماهد مخزنه و دی زاید کن بوم نمونه. من ده قطعة شاشة لابتوب ما بون. اچو من صد دی کریم. اوه بونا 110 نظيف مخزون. Çi tişt? Ewil mudde. Netreh mexzûn axir mudde. Em dê çi keyn? Em dê naqisê mexzûn axir mudde keyn. Bo nimûne berî nûke min got ew e. Me 10 şaşe mabûn. Em çûn me 100 şaşê dikirîn bûne 110. Heta me întacê xwe dirist kirîn û me laptopê xwe dirist kirîn bo nimûne 5 muyid mayîne di mexzenê ve. Em dê wa pênca naqis keyn dê bide çi tişt? Dê bine 105. Hesaba me de dibine 105 yanî 105 şaşên laptopa me yê bi kar înayn. Naticê vana wekî vî gavê min gotiye em dê safî mişterata derêxîn dê zaîden mexzûn ewil mudde keyn dê naqisen mexzûn axir mudde keyn dê bite mewad mustexdeme. Naticê wana yanî em bêjinê resultê wana dê çi lê dê bite mewad mustexdeme yanî 105 me yê bi kar înayn. Dê dubare keme. Heta em şên xitwe xitwe mewad mubaşire mustexdeme bi kar bînîn yanî bi derêxîn pêdiviye ser me em safî mişteriyata bi derêxîn. Safî mişteriyat li vêrê min a gotiye te çawa derdikevîtin. Safî mişteriyat yekser hem mişteriyat naqsan merdudat mişteriyat naqsan xesm mukteseb. Ev e safî mişteriyat me derêxist. Em dê çi keyn? Em dê zayidê ewî întacî ewî mewadî keyn ku evê me hey. Ka me çend mabû li par me çend mabû em dê zayîden ewî mewa dikin. Piştî hingî dê naqisê ewî mewa dikin evê mayî bo nimûne nimûneka basî bînim. Em dê bêjîn em ê laptopekê dirist keyn me bayê me sed şaşê di laptopa yê mayîne di mexzenê ve û em hatîne salanî de ev sed şaşê laptopa dîmînîn ku sala bê tu kar bînîn. درست e? Û sala bêt em hatin ketine tu sala mesela sala 2027 de me sed şaşe 2026 ê me havidne sala 2027 de ewan sed şaşe dê bi kar înîn. Bes ew sed şaşe têra me nakin. Em çûn me 500 şaşe dî kirin li 2027. Yani ev nûke çend şaşe mane bûne mexzenê ve? Ev bûne bu misal me 500 dikirîn, 100 jî me hebûn, ev bûne 600 şaşe. Em hatin heta dimayî 2027 bu misal heyva yek û heyva du, heyva sê û heta heyva 12 me şol kirin û me laptop dirist kirin û me laptop amade kirin. Em hatin me 550 şaşe bi kar înan. 550 şaşe me bi kar înan. Yani ev 550 ye dibine çi tişt? Mewad mustexdeme. Bes dê çawa zanî me 550 bi kar înan? Ma ne me 500 heb me, me 100 hebûn. Me 500 jî kirîn bûne 600. Diçîn berê xwe deyne mexzenê. Çend mayîne di mexzenê ve? 50 di mayîne di mexzenê ve. Dibîjînê 600 me hebûn. Naqisan 50, 550 yanî me yê bi kar înan. Ev e wisa em dê xetwe bi xetwe dê çi derêxîn mewad mubaşire mustexdeme ka ev mewadê mubaşir evê hatiye bi kar înan çend e. إليك أمثلة من صناعات مختلفة وتوضيح الفكرة. ده بتر ده بتر فكرة بو هوا چی بید ما هندك مثال هين. مثال صناعة آثار حتى امشين آثار هيك درس كين. ما چد وید مواد مباشر چنه ما هکر ویگا وی اس میزه که درست کم از کرسی که درست کم یا داري بيتن مواد مباشر چیه؟ داره خشب يعتبر مادة الأساسية لصناعة الطاولات أو الكراسي. مانع اگر اف داره نبيتن اف میزه بيدرس نابيتن لو امد بيجن دار چه تشته؟ مواد مباشرة. قماش أو الجلد هر وصا هكو ام كرسي که چکین قماشه که سرده آنجی جلده که سرده في حالة تصنيع ام دی چه بیجین؟ ام بیجین باشه مانع هکر اوه جی نبیتن اف کرسی که یان اف میزه به نابیتن یعنی اوه جید بنه چه تشت؟ مواد مباشرة. صناعة بمثال ملابس. أقمشة ما هكر قماش نبيتن دي بيدرس بيتن دي جلك بيدرس بن نخير. صناعة سيارات اگر ام سيارة درس كن مواد مباشر سرویس ساری کیش کن حدید و الومنیوم ما اگر آسان نبیده چه ساره درس بیتن و یان ونه بجا اوه ام دی بدريجاي هكر خودي حس كتن فيديوهات به دا دي بحث المواد مباشرة كان يعني مواد أولية مواد مباشرة. تمام؟ که ماده که ام درست که هر برهمه که ام درست که او چه مواد بیتوینه کو اف مواد پی بیت اف برهمه پی بیت درست کردن. یعنی اگر او مواد نبیتن او برهمه پی درست نبیتن ام د بیجنوی موادی مواد مباشرة. بمینن خیر و خوشی ده حتی ویدیو بیده.